ریخستنا ستێرکیا زاروکان ژی لە باژارێ حەلەبێ تەماشاوانên هێژەش بوو پێشخستنا ئاستا زاروکان و دەولەمەندکردنا کارین و شیانên wan perwerdeyên cûr be cûr vekirine. Rêxistina stêrk perwerdeyên beşên govend, stran, fêrbûna zimanan, wêne kêşî û jenîna alav û amûrên mûzîkê ji bo zarokan pêşkêş dike. Rêxistin pêşwaziyê li zarokên ku temenê wan di navbera 7 ta 15 saliyê dana dike ku niha jimara wan heftê zarokên. Mamosteyên pispor di proseya perwerdehiyê de zarokan perwerde dikin û behreyên wan ji her demekê geştir dikin. بينو فاندي فاكن جبوي زروك تدوارن مثلا ما في زروك وهابي مثلا نكو زروك دارن دبستون ودارن دارو يعني هم ليخستن هاي هم تشت هاي فما خست امواك ريخستن استرك ام نوفاند كي فاكن جبوي زروك تدو مثلا نشاطات وك رسمه مثلا جيتار طنبيره في نشاطات نو جد هندر نوفاند دو هاي گوری ویجی مثلا حرک جی ما مستخایتن وردو مثلا دع لمن پیج کافن زتن امواق دزانن جی زاروک پیشرو جمانه مثلا تن فر یعنی و نواندا بی 3 سال های وکریه و زارک جی هجماری زاروک پر و ملاجی پر کیف خوش دبی یا جی کی دو بالاشه مثلا یکی نکات تنبیر بعلمه مثلا تنبیر بهای لدروا فگوری و زاروک تن جمع خال ما دقرن ذات نام جواك رخصتنا سترك ام خود دقرن حمي زاروكا وعمري زاروكا جمع جفر 7 سالية حتى دو 4 دو 5 ام زاروكا استقبال دكن